پیر گورے عالم تو ویخا جاہل تن ہوئی پیر عالمی کہ دا دین علم و سر نہیں آغا شیطان دے پیر نہ دے او دا زن وائی ما دا خون درویدہ رحمت اللہ علیہ چی دا پیر بابا صاحب دیر نام تو مورید دے و شاگرد دے اخون درویدہ رحمت اللہ علیہ او دے کی لکھی وچ کہ دا شریعت نا یو ذرم مخالف ہو پیر نہ دے شیطان دے خلق گمراہ کئی زکا دا علم نہ بغیر گورے پیری نکی گی خواب زکا چی پیر رہنما تا ہوئی دا دین رہنما چی تا تا با پا دا دین کے کم حلال دی اغب دا تخی چی کم حرام دی اغب دا تخی چی دا حرام دی دین بچھا پیو نی غلار با دی روانی نو پا نی غلار خوتا آگا سوک روانی شی چی پا خبلا خواہ سر علمی کے نو ذکرون یو دا خبرہ یاد لرائی نن خمونگا با پا یو جہل کے اختیو چی بس وی دا دا پیر نا پیدا دے جو بس دا پیر دے خواب دا پیر نا پیدا پیر نئی اہلیت واری او تاسو اگو رئی پا دے خپلو مشایخو تیرو کے زمونگا دا ثانی صاحب رحمت اللہ علیہ دا مانکی شریفو ثانی صاحب رحمت اللہ علیہ خپل بچی تا اذن نو کڑے اذن ورتا خپل بچے ہو خو اذن وتا نو کڑے او چا ورتا ہوئے چا صاحب گورا دا مر خو حق دے سبا بتا سو نئے نو کتا سو دے خپل بچی تا اذن کو نو دے بستا سو پزائے باندے ناستے ہو دا موردان برازی ہو ورتا فرمائی چا نا دا سا موروسی شے نئے دا پیری پا وراثت کے نہ ملاوی دا اہلیت واری نو اول پا اہلیت کے پا شرائطو کے علم دین دے اولنے شرط دے چی دا دین عالم نو ممکن نہ دا چاہ دا چاہ رہنماشی